السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام بات ئے، وشیانی تہا بات ئے۔ بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد مسلم حمل ءِ طبیعت سک خراب ایں و مروچاں مسلم حمل کراچی ءِ نادراہجاہاں داخل انت۔ مسلم حمل ءِ گردہ خراب آں۔ ساریا بھی استاد ءَ باز رند ءَ وتی گردہانی علاج کتگ، بلے اے رندی ڈاکٹر ءِ گوشگ انت کہ استاد ءِ گردہانی کریٹنین لیول سک باز زیادہ انت و گردہ وتی لاسٹ اسٹیج ءَ سر انت، مٹ کنگ لوٹاں۔ و استاد مسلم حمل ءَ ہم کسانیں وائسے شنگ کتگ، بیا اشکنیں بری چی گوشیت۔ چار سر جوڑ وشے برابر خیریت۔ من جیو منی طبیعت سیٹ نہ انگتا، من کراچی اسپتال ءَ داخل آں۔ طبیعت منی بگڑتا سک باز، گردانی کریٹنین ہم بڑتا، آخری اسٹیج آ ہوتی۔ من پریشان اش کتا۔ بے شک، بے شک، جا بیماری ہم وت کاری پدا وت بارتش۔ ہمائی وتی مرضی منشا ایں۔ ما پریشان نہ ایں، ٹینشن نہ ایں، چڑک ہرچی اللہ را کنگی ہما وقت۔ باقی ڈاکٹر گوشگا ہمشی کہ دی گردہ آخری اسٹیج آ ہاں۔ مردے گردہ ما کنگ لوٹی ذرا۔ دعا انت کہ واجہ ہدا استاد مسلم حمل ءَ صحت بدنتیں۔ شما ہم دعا بکنے، وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگر چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے۔ منت واراں شمے۔